ناظرين اسان هن وقت موجود آهيون شهر ٺٽي ۾ ۽ جتي هڪڙي ماڻهو سان ڦر ٿي آ پل جي پاسي ۾ پل ڪٿي آ ٺٽي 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 شهر آ نر آ مادي ٺٽو شهر مطلب ڇا شهر آ بابا نه نر ۾ آ يا مادي ۾ آ ته مان ان حساب سان ٻڌايان نه نر ۾ آ نر ۾ نر اسان نر شهر ۾ موجود آهيون ٺٽي ۾ هاڻي اتو جو نر. اڇا اسان نر نر شهر ٺٽي ۾ موجود آهيون ۽ هن ڀاء سان جيڪو سو هڪڙو مسئلو ٿيو آهي ۽ پڇنداسين توهان نر آهيو اڇا هي ماڻهو آهي شهر نر ۾ موجود آهيون جتي هڪ ٺٽي تان ڦر ٿي چڪي آهي ۽ اچو ته ان ٺٽي سان اڙي مون کان ڦر ٿي آ نر ڪهڙو ٺٽو ڪهڙو مون کان ڦر ٿي آ. تون نر آهين. ٺٽو جو رهواسي آ نه. ٺٽو ڪٿي آ؟ ٺٽو هي سو يار. تون ڪٿي بيٺو آهين؟ سامهون. آئون پٽ تي بيٺو آهيان. تان ڏسو ان کان پڇو ته ڪيڏي مهل ڦر ٿي ٽائيم. اڇا ته توهان کان نر ڪيڏي مهل کسجي مون ويو؟ کان ڪانهي ڦر ٿي. پوء توهان کي منهنجو مون مان هٿ ڪڍو رڳو. اڇا ناظرين هن کان جيڪو ٺٽو ڦرجي ويو آ ۽ اچو. اڙي منهنجو پاسپورٽ ڦرجي ويو آ پاسپورٽ ٺٽو ڪيڏانهن منهنجو ڦرجي ويو آ. ته هي شهر ڪهڙو آ نر؟ ٺٽو. ٺٽو اڇا ناظرين اسان ٺٽي شهر ۾ موجود آهيون هن هن کان نر هڪڙو کسجي ويو تان نر کسجي ويو پوء نر کسجي ويو هن کان اڇا اسان نر وٽ موجود آهيون ڦر هڪڙي کان ٿي آ ان کان ٺٽي کان اچو ته پڇا ڪيون ٺٽا توهان کان نر ڪيئن کسجي ويو اڇا نر شهر آ ٺٽو ممتاز آهي هن کان پاسپورٽ گهرجي ويا آهن هن کان پئسا گهرجي ويا آهن تون پڇيس يار سمجھم نٿي ڳالهه هي کپائي پنهنجو پاسپورٽ وٺ.